እሺ أملاخ رديئنا كم زي لنا سموهن صوع كم زي لنا خنأكب سلازة خالنا دقيمنا نأملاخنا نمسكنا لو ما عندي كاب كفل متحف قدوس كاب ملأخت باولوس نفس بإفيسون معرفة أربعته هذا نوح زبلة قال كان ببيمو بزتقال لنا متن نتن زنببناين هذا بحدا خنرين كم فتنينا متحف باولوس نفس بإفيسون معرفة أربعته تغسي عسرت هذا كسب عسرت شد الشزلو كم فقد أملاخ لهم عندي خنرينا توم متحف قدوس لكم بزح تغسي سلنا نبب فلو قبروني بزتخالكم متن كم زيب لنا كلاتنا ناب حورة أمنت ناب فلتت ود أملاخ ناب أقول سواي ناب لك ملأت بتصحنا كريستوس كسع نبتصح توم قدوسان نتقبر أجرجلوت نمهنات سجا كريستوس ملؤات من تخوني له نسو قاليوم هواريات قاليوم دما نبيات قاليوم كأ وانجيلاوان قاليومون قواسوتن ممهرانين كونو هذا دحر حجي نحنا بتي كابتي بمتقبار سبن نمفحس حتاتن زخون تنكل زمت نايت مرتي كله نفاس نيو نجو ان دفاءن ان خبكوبن قلعو ما انت خين خونسي بفقري نحق الناس عبنا نابت رأس زخونه كريستوس نعبه بزلو اتسقا بدقفت من لقا قبيو ناتا تحازن ناتا اساسرن بمتأنتين نخفلو اتمدبلو قبري بفقري ما انت خهناتسي كاب كريستوسيو معباي سركب نزا حسب زي أخن ترنفا خلنا حدا أربعة حتوتات ويك أربعة حسابات تقللت كويني سمعني تنا أربعة نتبتات كن مقلن كلنا حدا كميلنا نعبي نزبل حتو خن ملسينا كميلنا نعبي كلاي نبينا نعبي مزحتو جزي كنعبل لنا خنوسخ لنا إلنا نزاربينا جن انتهي تمعباي تي ترجم معباي سي نبي جت طلعنا خنعب زلنا زبل ملسي كنرينا كميلنا هنا نعب زبل ملسون أبز حساب زي كنرخوينا نبينا نعبي انتهينا كنعبي عبي خنبل تقوي الناس انتهينا خنتقال زبل ملسون كنرينا سالساي ناي زي معباي حدقة ويكا بزي معباي كا زمت نوتي انتايو زبل كا كمل سلنا يا أبز مالتي رابعي كا أبز متحف زي ويك أبز حساب زي أنا من اللي ساملتي أبين بخمين كوينا نخن عبي زبل أربعة حتوتات بمسرة متحف باولوس نفسه بإفيسون أبز معرفة أربعة كنمل سوق كنفتنينا تقدمين ريو نابينا نعبي عبيت انتايو رجعت أنا كلنا خنا عبي ندلينا لك خم تخنا عبي ندليو نابي كنا عبي خمزلنا خا بمت أنو خا يرد أنا يخون جن باولوس نسب إفيسون كتصحف لهم كله نابي عبي لهم كعبي خمزلهم بخمي عبي لهم كعبي خمزلهم مسمنن أبين كعبي خمزلهم أبز ما تصحف زي بنتصور جير تصحف له بزوحات ناي متحف قدوس ممهران كم زبلوه إفيسون دارجع ناي متحف قدوس ملحق ويكا بزوح مستيرات زلوا متحف مغناي زنقرنا كاوتو بقي سيخا نزا حساب زيا مسخهم شركة قبرة فتي زلهم سلازي نابينا نعبي عبيت انتايو بخميز لكع نزبل 4 نتباع قميت له تايو حدا سب كعب انت دا اخوينو يناتو تارجيت 4 زقمت النتبتات قداماي ناب حبرة امنت زبل حسابي انتايو حبرة امنت ناب حبرة امنت ابيلنا نخنا عب زلنا امنت رايزي كونس ناب حبرة امنت زبل حدا نتبق اميت له كالاي ناب فلتت ود املاخ ابيلنا خا كنعبي خمزلنا خا نتبق اميت له ابسال ساي كا ناب اخول سباي وي كان ماتشور
ናብ أقول سبأي زبل نتبي أغميت الله دحن ببحدة تقسي كنرئينا أتي رابعي كا لابلك ملأت بتحنا كريستوس ويكا نكريستوس نام ممسال جتنا أجي نعبيت معك أنا خلونا تبغي أنا عبيل له يعبل له إلنا نرأسنا خنحكا خلنا نابينا نعبزل نابزي يعبل له خدو ناب حبرة أمنت أبيلنا نعبي ألنا دو ويون ناب فلتت نكريستوس نام مفلات نكريستوس أتي مفلات بزعبا كريستوس مفلاتن بزعبا نكريستوس مفلاتن فلالي بزعبا كريستوس بزعبو ورق تفلت خليخا نكريستوس فلت الله خو زبل سبجن مسؤو بيرسونال زخونه ركب ويكا ولك أو زخونه ركب زلوا سبي نكريستوس فلت سلازم نحنا كاب بزعبا كريستوس مفلات نكريستوس نام مفلات قصنا يأتي معك أنا عبيت ويكا عبيت ناب عبيت نعب لنا كنبل كلنا كاب بزعبا كريستوس مفلات ناب كريستوس مفلات كاب سبات نجيرهم خا وي سميع خا بزعبا كريستوس مزرابن مفلاتن مسوز لك حبرت عدل ديلكا نكريستوس افلطوي نامبال اذا بقول سبا يزبلو زلو خا انت هيو حدا غزي قال እግዚአብሔር كنغرنا خلو بفلاي باولوس اب زصحفلوان قلعه خلخو كم قلعه زارب كم قلعه يحسب كله جبريكا كم قلعه ينيرو دحر سباي مسكونكو جن نتناي قلعه ነገር እንታይ ገይረ ገዲፈየ كم قلعه زارب كم قلعه حسب ኣይከኣለን ንምንታይ እንተዳኢልና ናብ ብጽሕና ወይ ከዓ ናብቲ ማቹሪቲ ናብ ዕቤት ገጹ ስለ ዝኸደ ማለት እዩ ትራባይ ከዓ ንክርስቶስ ናብ ምምሳል ኣርኣያኻ እንኮ ንሱ ጌርካ ምሕሳቢ ናብቲ ቀዳማይ ነጥቢ ክምለስ ከለኹ እንታይ እዩ ናብ ሕብረት እምነት እንታይ ንብል ኣለና ዕቤትና ናብ ሕብረት እምነት ክኸውን ኣለዎ ሓደ ሰብ تارجيتو كبتصحو علن زبلو نجر ناب حبرة امنتي أأمن اللهو كام مبال وتيس مسحواتوس حدا زخونة امنت ككافل كسع زخ علي يعبي كم زلوه كحسب زقبو بفلايكا كم أكل سجا كريستوس تاني احنا خنرينا أكلات لزخوناينا ناب حبرة امنت تسوينا أكلت لزخوناينا نعو نام مفلات رايخا أنا بحد النت كم تأنا زبل حساب كنرينا جن ناب حبرة امنت كنبل كلنا ناب حدنت ناي قالو ويكان قالو بحد خوينا ابنت نعلو وان انتي كنركبينا ناي امنت حدنت لذينا كل صحفوا لهم كلهم سب افيسون ناب منتي يصوعم زلو ناب حبرة امنت مالتي انا نسخاتكم من بامنت حدا كنكون له نخيل تقدماي نتمنتايو نقالو بزقبا انتي كنقبرو خلنا بحدا خوينا كنصنعو كلنا مالتي نقالو بحدا خوينا اب نصنعلو اوان تقدماي انا نسخاتكم نرخبو برخت قالو بحدنتنا امنت ابيلو እግዚአብሔር اباين اباخاتكم تايغبر يسرح مالتي ስለዚህ تقدماي نبلو زلنا انتاينا ناي امنت حدنت حجي اذنا امنت حدنت كانتاي كم تصلنا يمسلكم ابتا اكل ابتي نحنا اكل سغا كريستوس سلازخنا كريستوس زرئسا محبر سلازخنا تدغاغيفنا بامنت تدغاغيفنا بسلام تدغاغيمنا كيتفلالنا تدغاغيفنا كنكيد انتدا خوينو تقدما يزلينا حبرت امنتي مالتي تقلاي فلطت ناي كريستوس مالتي ويكا ناي ودو ناي يسوس اذي ابقال املاخ ببزح تتصحيفو نرخبوينا حدا خبتي نرخبو باولوس افيليبي 3:10 حدا قال تزاريبو انتايلو بزخونه خوينو يلو نابتنساي موتات انت اركبكو الى نعون دا مسل بموتون دا مسلكو نعون حيل تنسايون حبرت مكرون ما انت خفلت نخلو كم انت يقصر له كم وصع قصر له حجي نمن ما انت خفلت يلو نكريستوس نعون حيل تنسايون حبرت مكرون ما انت خفلت الى نخلو كم وصع يقصر له اجي اتي اسناي باولوس تارجيت ويكا علامه انتاي نيرو نكريستوس بولكي انتاي مغبار اصبيقكا نعو مفلات كريستوس نمن كم نمسل ناي كريستوس بهارات انتايو كريستوس انتاي فتو انتاي يصلي ويكا قالو بملئات مردائي مالتي نكريستوس مفلات اذا نكريستوس مفلات
نقالو فليت كان تردي خان ويكا بزعبا حدا سب بزعبا نعي تفلطون انت دا إلكم حسيبكم ناتي زفتون زسألون بهرياتي كتفلطوا وقت تقولوا لكم تزي كوينو نبرخات افلطوا مبال يخبدي مالتي لازم كريستوس باولوس ما انت خفلت انت هيدليو نخلو كموصعه تناتو انفستمنت تناتو حساب انتي نيرو نكريستوس مفلاط نعون حيل تنسايون حبرت مكرون بيتروسون نزي خصحف كلو انتايلو بصقان بفلطتن ጎይታናን መድሐናን ኢየሱስ ክርስቶስ እንታይ ግበሩ ዕበዩ ሕጂ ዕቤት እንታይ ኢና ንብል ዘለና ቀዳማይ ዕቤት ክበሃል ከሎ ንዓቢ ከም ዘለና መለክዒኡ ወይ ከዓ እንፈልጠሉ ምስ ሕዋትና ብሓድነት ንኸይድ እንተደኣሃሊና ናይ ዕቤት መለክዒ ንብል ኣለና ካልኣይ ከዓ እንታይ ናይ ዕቤት ንመለክዒ ከዓ ንክርስቶስ ብውልቂ ክትፈልጦ ከለኻ እሱ ዝፈትዎ እቲ ኣብ ቅድሚ ዓይኑ ቅኑዕን ጌጋን ክርዳእካ ከሎ ወይ ከዓ ክትፈልጦ ክጅምር ከለኻ ናብ ዕቤት ገጽካ ትኸይድ ከም ዘለኻ ሓደ ማዕቀኒ ሽዑ ጴጥሮስ እንታይ ዝብል ዘሎ ሓደ ብጸጋን ብፍልጠት ናይ ጎይታናን ናይ መድሐኒናን ኢየሱስ ክርስቶስ እንታይ ግበሩ ዕበዩ ብጸጋ ጥራይ ክንዓቢ ይኮናን ንዑ ብውልቂ ከዓ እንታይ ክንገብሮ ብምፍላጥ ከዓ ክንዓቢ ጴጥሮስ ዮሐንስን ነዚ ክጽሕፍ ከሎ እንታይ ኢሉ ሕያዋይ ጓሳ أنا كريستوس تزاربو مالتي أبونجيل يوحنس معرف 10 تقص 14 حيواي قواسا مني أنا انتاي قبر نباقعي يفلت أنت رأي كونن نيلو the same time كا أباقعي كأنتاي قبرانين يفلت أنين دمت أي كأنتاي قبروين يفلتوين لذي نعب خمزة لنا خنفلتون نخيل نا أملاخ حساب نا كريستوس حساب نا قالو حساب بملئات كرد أنان كنستوعلون كنفلتون كلنا إذا نعبي خمزلنا تي كالاي ما معقني مالتي اب سالسايت اقنلو مجد خا نعب خمزلنا ها نمن تمثلوا لكم وين نمن نمثل لنا قال እግዚአብሔር كنغرنا خلو تي حدا خفتي نعبيلو ወይ كاخ نعبيلو زغبانا ወይ نعب خمزلنا نفلطلو سالساي مجد خا نمن تمثل لخاي قال እግዚአብሔር كنغرنا خلو نابلكع ملأت بصحنا كريستوس ወይ كا نعونا ممثال ገጽنا نعبدو لنا أبتت صباح ناتغيرنا باولوس ناي دحري زلو نارسعخو سلت اب قدمي تدالي زلوخا نتا اب قدمي زلو تدالي زلو ناتمطاطركو ناتناي لعل صواع بكريستوس غوي لخو زبلو سالساي كا نرسنا نعب خم زلنا نفلطلو مجد خا انتي نبلالنا نكريستوس እና መሰልክዎ ይኸይድ ኣለኹ ደይ ዝብል ሕቶ ክነምጽ ኣገዳሲ ነዚ ኸኣ ኣብ ቃል እግዚኣብሔር ኣብ ቆሎሴ 1 ጥቕሲ 28 ከምዚ ይብለና ንሕና ድማ ኢሉ ጳውሎስ ንኹሉ ሰብ ብክርስቶስ ሙሉእ ጌርና ከነቁሞ ሙሉእ ጌርና ንክርስቶስ ዝመስል ጌርና ከነቁሞ እዩ ዝብል ዘሎ ከምኡን ኣብ ዮሐንስ ኣብ ቀዳይ ዮሐንስ 1:6 እቲ ኣብኡ እነብር ኣለኹ ዝብል ከምቲ ንሱ ተመላለሰ ንሱን ከምኡ ኮይኑ እንታይ ገበር ይግቦይ ክመላለስ ይግቦይ ሕጂ ሳልሳይ ሓሳብ እንታይና ንዘልተና ንርእስኹም ወይ ንርእስና ክንዕቅነሉ ዝግባአና መገዲ ጽቡቕ ኣላ ነዛ ታሽሙ ኦኬ እቲ ሳልሳይ ንብሎ ዘለና ኸ እንታይ እዩ ንክርስቶስ ንመስል ኣለና ዲና ቃል እግዚኣብሔር ክነግረና ከሎ ኣብ ጴጥሮስ ነዚኹም ዝተጸውዓኹም ክርስቶስ ኣስኣሰሩ ምእንቲ ክትስዕቡ ኣርኣያ ሓዲግልኩም መከራ ጸገበ ኣነ ዝኸዶ ዘለኹ መገዲ ኣብ ምእታወይ ኣብ ምውፃኢሲ እቲ ክርስቶስ ዝገደፈለይ ኣርኣያ ወይ ከዓ መገዲ ጎደና እናሰዓብኩ ደይ ዝኸይድ ዘለኹ ዝብል ሕቶ ንርእስና ክንሓታ ኣለና ንዓቢ እንተደኣ ሃሊና እዚ ምስ ቃል ኣምላኽ እንተክገብር እዩ ከይተጋጨወ ኦኬ ኣብ ቃል ኣምላኽ ረጊፅና ክንመላለስ ኢና ማለት እዩ ተዘይኮይኑ ግን ናብ ቃል ኣምላኽ ክንምለስ ከድልየና እዩ ህይወተይን ህይወትኩምን ናይ መን ኣርኣያ ሒዛ ትኸይድ ኣላ ብምፍላጥ ከዓ እቲ ክንዓብየሉ ዘለና መገዲ ንፈልጥ ተራብዓይ ከዓ ናብ እኹል ሰብኣይ እዩ ናብ እኹል ሰብኣይ ኩልና ከም ንፈልጦ ቃል እግዚኣብሔር ክነግረና ከሎ ቆልዓ ኩሉ ሳዕ እንታይ ይደሊ ይመስለኩም ሓገዝ ይደሊ ሓገዝ ይደሊ ሴኩሪቲ ይደሊ ፕሮቴክሽን ይደሊ ወይ ከዓ ሓለዋ ደሊ ቆልዓ ኩሉ ሳዕ ከምኡ ሕጂ ልክዕ ኣብ መንፈሳዊ ነገር ከዓ ጳውሎስ ልክዕ ከምኡ ገይሩ ይገሊፅዎ
ቆልዓ ከለኹ ከም ቆልዓ ዛረብ ከም ቆልዓ ሓስብ ልቢ ቆልዓ ነበረኒ ሰብኣይ ምስ ኮንኩ ግን ከም ቆልዓ ምዝራብ ገዲፈ ዝደለኻ ይኮንካ እንትዛረብ ደስ ዝበለካ ይኮንካ እንትሓትት ንምንታይ ሰብኣይ ምስ ኮንካ ትፅወር ዘይኮነስ እንታይ ኢኻ ክትከውን ፀዋሪ ሰብ ኢኻ ትኸውን ናይ ሰብኣይ መግለፂ እሱ ይፅወር ዘይኮነስ ይፀውር ስለዚ ጳውሎስ ቆልዓ ከለኹ ከም ቆልዓ ዛረብ ከም ቆልዓ ሓስብ ልቢ ቆልዓ ከዓ ነርኒ ሰብኣይ ምስ ኮንኩ ከዓ እንታይ ገበርኩ ነገር ቆልዓ ሓደኩ ኣብ ዕብራውያን ከዓ ነዚ ሓሳብ እዚ ይድግፈልና ዕብራውያን ምዕራፍ 5 ጥቕሲ 13 ከምዚ ይብለና ፀባ ዝቕለብ ዘበለ ወላ ካብ 12 ከንብቦየ ከምቲ ምንዋሕ ዘመኑ መምህራን ክትኮኑ እኳ ምተገባእኩም ነይሩ ነቲ ናይ መጀመርያ ትምህርቲ ቆልዑ ናይ ቃል ኣምላኽ ከም ብሓድሽ ክምህርኩም የድልየኩም ኣሎ እሞ ፀባ ዳ እምበር ዕፁም ብልዒ ኣየድልየኩምን እዩ ፀባ ዝቕለብ ዘበለ ኩሉ ቆልዓ እዩ ብናይ ፅድቂ ነገር ከዓ ፍቱን ኣይኮነን ዕፁም ብልዒ ግና ነቶም ፅቡቕን ክፉኡን ንምፍላይ ብምልማድ ልቦንኦም ዘላመዱ ብፁሐን እዩ ሕጂ እንታይ ዝብሎም ዘሎ ግዜ ከምቲ ምምላስኩም እንታይ ሓላፍነት ክትሽከሙ ምተገባእኩም ነይሩ ግዜ ዳ ወሲድኩም እምበር ኣብቲ መንፈሳዊ ነገር ሲ ኣይዓበኹምን ዘለኹም ስለዚ ንዓኹም ዝግባእኩም እንታይ እዩ ፀባ ዳ እምበር ዕፁም ብልዒ ኣይግባእኩምኒ ዝብሎም ዘሎ እዚ ምምልላስ ኣብ ቤተ እግዚኣብሔር ግዜ ሙሳድ ንዕቤት ጋራንቲ ክኾነካ ይክእልኒ እንታይ ዳ ተዓቢ ከም ዘለኻ ካብ ተፀዋሪ ፀዋሪ ክትከውን ክጅምር ከለኻ ካብ ዝደለኻያ ካብ ምዝራብ ናይ ሰባት ሓሳብ እንታይ የእንጋደ ክትከውን ከለኻ ወይ ከዓ ንሓሳብካ ተሰማዓይ ካብ ክኸውን ኣለኒ ሰማዓይ ክትከውን ከለኻ እዚ ናይ ማቹሪቲ ወይ ከዓ ናይ ሰብኣይ መግለፂ ማለት እዩ ስለዚ እንታይ ዝብሎ ዘሎ ፀባ ዝቕለብ ዘበለ እንታይ እዩ ቆልዓ እዩ እዚ ካብ ፀባ ምቕላብ ካብ ቤዚክ ነገር ወፂና ናብቲ ዕፅም ዝበለ ወይ ከዓ ብናይ ፅድቂ ነገር ፍቱን ዝኾነ ነገር ምስጋር ከድልየና እዩ ማለት እዩ ኣብ ቀዳማይ ቆሮንጦስ 14:20 ነዚ ሓሳብ እዚ ፅቡቕ ገይሩ እዩ ዝገልፆ ነዚ ናይ ቆልዓን ናይ ሰብኣይን ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 14 ጥቕሲ 20 ኣብታ ማሕበር እታ ጥቕሲ ከንብባ ደስ ይብለኒ اوكي احواتي بامرو سبوت كونو نخفات دا هصانات كونو امبر بزعبا امروس قلعو ايتخونو يلو اجي ابتا بيت املخ بزعبا منتاي كزارب مسدلي نتوم ابيت እግዚአብሔር ዝመላለሱ ሰባት ክጾርዎም ንዕኦም ፍቃዶም ወይ ከዓ ንዕኦም ብዘይ ዕንቅፍ መገዲ ኣምልኾኦም ጸሎቶም ክኸውን ከም ዘለዎ ከረድኦም ስለ ዝደለየ እዩ በእምሮ እንታይ ኩኑ ሰብኡት ኩኑ ግን ብኸፋኣት ግን ህፃናት ክኾኑ ከም ዘለዎም ይነግሮም ስለዚ ማሕበር ክትመላለስ ከለኻ ተዓቢ ከም ዘለኻ ትፈልጠሉ ወይ ከዓ ናበይ ገጽካ ክትዓቢ ከም ዝግባኣካ ትፈልጠሉ ትእንጎም መገዲ ካብ ንርእስኻ ንሕዋትካ ኢልካ ክትነብር ከለኻይ ስለዚ ጳውሎስ እንታይ ዝብሎ ዘሎ በእምሮ ሰብኡት ኩኑ ንርእስኩም ዘይኮነስ ነቶም ኣብ ማእኸልኩም ዘለዉ ሓደሽ ነፍሳት ንዕኦም ብዘይ ዕንቅፍ መገዲ ክመላለሱ ከም ዘለዎም ክነግሮም ስለ ዝደለየ እዩ ስለዚ ኣርባዕተ ነጥብታት ርኢና ኣለና እቲ ኣርባዕተ ነጥብታት ንሪኦ ዘለና ናበይና ንዓቢ ሓደ ናብ ምንታይ ኢልና ኣለና ናብ ሕብረት እምነት ናብ እኹል ሰብኣይ ናብ ልክዕ ምልእና ልክዕ ምልኣት ብፅሕና ክርስቶስ እቲ ራብኣይ ከዓ ናብ ፍልጠት ናይ ወዲ ኣምላኽ ኢልና ኣለና ስለዚ ናብኡ ገፅና ናብ ዝንብሎ ዘለና ንዓቢ ከም ዘለና እንተፈሊጥና ኦኬ ኣብቲ ራይት ዝኾነ ትራክ ወይ ከዓ መገዲ ኣለና ማለት እዩ ተዘየለና ግን ንቃል ኣምላኽ ክንፍትሾ ከድልየና እዩ ብኻልኣይ ደረጃ ኣብዛ ናይ ኤፌሶን ምዕራፍ 4 ዝተዛረቦ ነጥቢ እንታይ እዩ ብዛዕባ ናይ ዘይምዕባይ ሓደጋ ቆልዓ ናይ ምዃን ሓደጉ ወይ ከዓ ዘምፅኦ ሳዕቤን ተዛሪቡ ዘሎ እሱ ከዓ ሓደ ጥቕስ ተዛሪብሎም ካብቲ ብምጥባር ሰብን ንምፍሓስ ሕተትን ዝኸውን ተንኮል ዝመፅእ ናይ ትምህርቲ ኩሉ ንፋስ ኢልዎ ኣሎ
ናይ ትምህርቲ ንፋስ ኢልዎ ቆልዓ ምዃን እንታይ ዘምጽኦ ብዝመጽእ ትምህርቲ ነውነጀው ይዝብል ኣዓበየን ንጎይታ ይፈልጦን ንብል ኣለና ካልኣይ ሰብኣይ ኣይኮነን ኢና ንብል ዘለና ብሳልሳይ ደረጃ ከዓ ናብ ሕብረት እምነት ኣይመፀን ናብ ራብዓይ ከዓ ንክርስቶስ ዝመስል ህይወት የብሉ ቆልዓይና ንዛረብ ዘለና ስለዚ ሰብ እዚ ብቐሊሉ እንታይ ክኸውን ይኽእል ብዝመጽእ ንፋስ ክድፋእ ክኽብከብ ይኽእል ማለት እዩ ነዚ ሓሳብ እዚ ጽቡቕ ገይሩ ዝነግረና ከዓ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 20 ጥቕሲ ካብ 28 ጳውሎስ ዝተዛረቦ ሓደ ቃል ኣሎ ግብረ ሐዋርያት ምዕራፍ 20 ጥቕሲ 28 ክሳብ 32 ዘሎ ጥቕሲ ከምዚ ይብለና ጳውሎስ ስለዚ ንርእስኹምን ነታ ብደሙ ዘጥራያ ማሕበር ጎይታን ክትጓሲ መንፈስ ቅዱስ ኤጲስቆጶሳት ገይሩ ኣብኣ ዝሸመኩም ኩሉ መጓሳሕ ኣለዉ ኣነ ምሳግለስኩ ነቲ መጓሰ ዘይንሕፉ እኩያት ተኻሉ ከም ዝኣትውኹም እፈልጥ ኣለኹ ደቀ መዛሙርቲ ድድሕሪኦም ምንቲ ክስሕቡ ቄናን ነገር ዝምህሩ ካባኻትኩም ክትንሱ እዮም ስለዚ ኢሉ 3 ዓመት ሙሉእ ለይትን መዓልትን ብንብዓት ነፍሲ ወከፍ ብምማዓድ ከም ዘየብከርኩ እናዘከርኩም ንቕሑ ሕጂ ድማ ንኣምላኽ ነቲ ካሃንፀኩም ምስ ኩሎም ቅዱሳን ከረስተየኩም ዝኽእል ቃል ጸጉኡ የማሕጽነኩም ኣለኹ እያ ትብል ሕጂ ጳውሎስ 3 ዓመትን 6 ወርሕን ብንብዓት ለይትን መዓልትን ከየብኮረ ሙሉእ ናይ እግዚኣብሔር ፍቓድ ምስ ነገሮም ኣነ ምሳግለስኩ ግን ካብ ማእኸልኩም ቄና ነገር ዝምህሩ እንታይ ክገብሩ እዮም ክትንሱ እዮም ኢሉ ስለዚ እንታይ ከይትኾኑ ግን በቲ ዝመጽእ ንፋስ ነውነጀው ዝድፋእን ዝኽብኮብን ቆልዑ ምእንቲ ከይትኾኑ ግን እንታይ ግበርዎ እታ ጥቕሲ ኣብ ጥቕሲ 32 ዘላ ዝተውዕልላ ሕጂ ድማ ንኣምላኽ ነቲ ካሃንፀኩምን ምስ ኩሎም ቅዱሳን ከረስተየኩምን ዝኽእል ቃል ጸጉኡ እንታይ ገብረኩም ኣለኹ ኣማሕጽነኩም ኣለኹ ሕዚ ኣብዚ መወዳእታ ዘመን ትምህርቲ ከም ዝበዝሕ ቃል እግዚኣብሔር ብንጹር ነጊርና ኣሎ ኣብ ልዕሊኡ ከዓ ናይ ስሕተት መምሃራንን ናይ ስሕተት ነቢያትን ሃዋርያትን ከም ዝትንስኡን ቃል እግዚኣብሔር ነጊርና ኣሎ በዚኦም እንድፋእ ነውነጀው እንብል ቆልዑ ምእንቲ ከይንኸውን እንታይ በቲ ብቃል እግዚኣብሔርን ብኣምላኽን በቲ ካሃንፀኩም ዝከኣሎ ትኹል ቃል እንታይ ገብረኩም ኣለኹ ኣማሕጽነኩም ኣለኹ ሰብ ኣብ ቃሉ እንታይ ክገብር ክኽእል ኣለዎ ክጸንዕ ስለዚ እንታይ ኣብ ቃሉ ክጸንዑ ከም ዘለዎም ወይ ከዓ ክዓብዩ ከም ዘለዎም ቃል እግዚኣብሔር ይነግሮም ኣሎ ማለት እዩ እዚ ከም ቆልዓ ክትመላለስ ከለኻ ብዝመጽእ ንፋስ እንታይ ኻ ትኸውን ሓንሳእ ናብዚ ኦኬ እዚኣ ቅንዕቲ ትመስል ትብል ንምንታይ መርገፂ የብልካን ንክርስቶስ ኣይፈለጥካያን ሓሳቡ ኣይፈለጥካያን ወይ ከዓ ሓሳቡ ኣይተረዳእካያን ማለት ስለዚ ዝመጽእ ናይ ትምህርቲ ኩሉ ንፋስ ናፍትን ከብለና ይነብር ማለት እዩ ስለዚ ብንፋሳት ብዝመጽእ ትምህርታትን ሓሳባትን ንድፋእን ንኽብኮብን እንተደኣ ሃሊና ሓደ ክንፈልጦ ዝግባአና ነገር ኣሎ ንሱ ከዓ ናይ ዘይምዕባይና ምልክት እዩ ማለት እዩ እዚ ክንዓቢ ተደኣ ኮይና ናብ ድሕሪ ተመሊስና እንታይ ክንገብር ኣለና ንቃሉ ክንምርምሮ ኣገዳሲ ካልኣይ ጥቕሲ ከንብበልኩም እየ ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 4 ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 4 ጥቕሲ ካብ 1 ክሳብ 6 ማለት እዩ እዚ እውን እቲ ክንብሎ ፀናሕና የራጉደልና እዩ ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 4 ኦኬ ካብ ሓደ ጀሚረ ከንብበልኩም እየ ኣብ ቀዳማይ ከንብብ እሞ ኣብ ካልኣይ ከዓ ኸይደ ኣብቲ ዳሕራይ ዘመናት ገሊኦም እምነቶም ክሒዶም ንመናፍስቲ ስሕተትን ንምህሮ ኣጋንንትን ከም ዝስዕቡ እቲ መንፈስ ብግሁድ ይብል ኣሎ እንታይ ይብል ኣሎ ንምህሮ እንታይ ክሒዶም ንመናፍስቲ ስሕተትን ንምህሮ ኣጋንንትን ሽዑ መወዳእታ ኣብ ጥቕሲ 4 ክወስደኩም እየ እንታይ ክመፁ እዮም ግን ንምህሮ ንስሕተት መናፍስቲ ስሕተትን ምህሮ ኣጋንንትን ምስ መፁ ነዚኦም ፕሮቴክት ክንገብረሉ ንኽእል ኣብ ጥቕሲ 5 ኸይድና እቲ ፍጥረት ኣምላኽ ብዘሎ ጽቡቕ እሞ ብምስጋና እንተተቐበልካዮ በቲ ቃል ኣምላኽን ጸሎትን ዝቕደስ ስለ ዝኾነ ገለ እኳ ዝድርበ የብሉን እንዳበለ ይነግረና ስለዚ እቲ ካብ ኩሉ ስሕተት ከውፃአና ወይ ከዓ ነፃ ክገብረና ዝኽእል እንታይ እዩ እንተደኣ ኢልና
قالو بزغبا انتي بمغبار كنحزو كلنا قالو بزغبا انت دا حيزنايا انتي اينخونينا بزمص ناي تمرت نفاس حجي سبيسيفيك انتي يزارب زلخو ناي تمرت نفاس يزارب زلخ كلا ايكونكم بزمص نفاس ناي تمرت نفاس جيجا تمرتي يزارب زلخ لازم نز جيجا تمرتي كنفلطو ويكا كنلليلو انخل انكو مجدي نقالو بزغبا انتي مغباري محزي مالتي اب كلاي قرنت كلاي تيموثيوس معرف 4 كانتايلوم اذانهم دا اسحيوم ادانهم اسحيوم دا بتمنيت رؤسهم مهران كومبر نتطعي تمرتي زي عقسلو زمن كمصي شعو اذانهم كاب حقي كملسو نابصصويات ون كملسو ايوم بكلو عقلن بمهرون اتقال كتسبخ بغزيون بزيغيزيون كتسمع ختقصع كتجنح ختقصع كتمهر اب كلمه املاخن اب كلمتن هيانن موتانن كفرد زلو يسوس بتمغلاص منغستون محصنكا الله انتايلو اذانهم اسحيوم دا بتمنيت رؤسهم ممهران ككومبر نتعي تمرتي زي عقسلو زمن كمصي مسبله شو انت ميتس كتصحفلو خلو نسخا كن بكل عقلن بمهرو اتقالتن انتاي كتغبر كتسبخ هذه اتقال اتي نسبات انتاي كغبروم زخيل نصا خوصوم زخيل نقالو بزغبا انت دا فليتكايو ناب عبيت انت دا توديبكا ناب عبيت ابيلكا تسغوم انت دا هليخا بزمص نفاس انتاي كتغبر ايتخيلنيخا كتوسد ايتخيلنيخا مالتي سلازي كاب صوصواين ወይ ከዓ ምድንጋርን ነፃ ትወፅእ ማለት እዩ እንታይ ተኾንካ ብቃሉ ክትዓቢ እንተዳ ጀሚርካ ማለት እዩ ብሳልሳይ ደረጃ ንሪኦ ከዓ ከመይ ኢልና ኢና ንዓቢ ሕጂ ሓደ ክነዓብለና ኢልና ናበይና ንዓቢ ንዝብልካ 4 ነጥብታት ርኢና ካልኣይ ተሓደጉ ከዓ እንታይ እዩ ብንፋሳት ኩሉ ግዜ እንታይ እናኾንካ ኢኻ ትኸይድ ዘይምዕባይ ማለት እዩ ናፍትን يزبلك زمص تمرتي يوسدك مالتي حجي مرغص زيبلكا تخون مالتي لوم ابز تصنح صبحفتي حجي زمص كغاغيكا ينبر مالتي سازي ابسال ساي نريو كمي إلنا ينا نعبي ابزخا حدا ابدا زنببنا انا افيسون معرف 4 حدا حساب تزاريبلو بفقري نحقنا صعبنا نابتي رئيس زخونه كريستوس نعبايلو بزلوت سغا بدغفت ملغاغبيو እና ተተሓዘን እና ተኣሳሰረን بمطنتي ننخفلو استمدبلو جبري بفقر من تخنص كاب معباي كاب كريستوسي معباي زركبيلو نز حساب زخا خغلصو خلو نري ابزي نردو ነገር انت دحالي كلتا نطوتا تزاريبلو بخمي كنعب خم نخن حدا زغنبلو صنحنا بقالو كوميلو بقالو نفقري نحقي بفقر الناس عبنا نابت رأس زخونه كريستوس نعبه قبل كله كلاي كام حدا حساب تزاريبلو سفح زبله ግን كام مستيراوي بزلوت سغا بدغفت ملغاغبيو እና ተተሓዘን እና ተኣሳሰረን ይመስለኒ እዚ حساب እዚ ብዙሕ ዘይ ንሰምዖ ግን ከዓ ንቤተ ክርስቲያን አገዳስ ዝኾነ ነጥብ ኮይኑ ይስምዓኒ بزلوت سغا بدغفت ملغاغبيو እና ተተሓዘን እና ተኣሳሰረን بمطن اتينن خفلو ዝተመደበሉ ግብሪ بفقري من تخنص كاب كريستوس يمعباي زركب حدا معباي بقال املاخي نبلا لنا كلايكا اب حبرت بمهلاوي خا اذا قال لز نغرنا زلو اب حبرت بمطرناف انتاي يزبلنا بمطن اتي ننخفلو زتمدبلو ابتناتكا كفلي ابتناتكا كتعيو زغباكا بوتا بمهلاوي يزبلنا زلو بز مقد زي معباي زركب يزبلنا زلو تقدماي نحكي بفقر الناس عبنا تخلايكا اب حبرت اب حدا تطرنيفكا ابتي بمهلاو نزقا حدا خلت تقستات كنببي نزرا غدلنا تقدماي سلازبلنا بزو حي كزاربلوني حنت تقسخن ببي كن زخلاي كن اب حبرت بمهلاوي خا عبيت زركب اب افيسون معرف كلته 19 كسب عيسرا حدا حساب له افيسون معرف كلته كاب 19 كسب عيسرا كسب عيسرا حدنون كسب عيسرا كلتن نز حساب زي صبو غيري زغلصنا
እምበኣር ንስኻትኩም ኣብቲ ኢየሱስ ክርስቶስ ባዕሉ እምኒ ማእዝኑ ዝኾነ መሰረት ነቢያትን ሐዋርያትን እተነደቕኩም ደቂ ዓዶም ንቅዱሳን ስድራ ቤቱ ንኣምላኽ ኢኹም እምበር ኣጋይሽን ስደተኛታትን ኣይኮንኩምን ምስ በለ ኣብኡ ብዘሎት ህንፃ ብጎይታ ቅድስቲ ቤት መቅደስ ምእንቲ ክኸውን እናተኣሳሰረ እንታይ ይገብር ይዓቢ ኣነ ንስኻትኩምን ከይተኣሳሰርና ክንዓቢ ንኽእል ኢና መሰረት እዚ ጽሑፍ መሰረት ኤፌሶን ካልእ ጥቕስኻ ኣብ ነንብበሉ በበይንኻ ኮይንካ ክዕበይ ይክእልኒ ቃል ኣምላኽ ብዘንብብካ ኣንቢብካ ብዝተረዳእኻ ተረዲእኻ መሰረት እዚ ጽሑፍ እዚ ንምንታይ ንሕና ኣካል ስጋ ክርስቶስ ስለ ዝኾነ ስለዚ እንታይ ዝብለና ዘሎ ኣብኡ ብዘሎ እቲ ህንፃ ብጎይታ ቅዱስ ቤት መቅደስ ምእንቲ ክኸውን እናተኣሳሰረ እንታይ ይገብር ይዓቢ አንቶይ እንታይ ኢልና ኣለና ብደገፍ ትመለጋገቢኡ እናተተሓሓዘን እናተኣሳሰረን ንዓይ ንዓኻትኩምን ከለጋግበናን ከኣስረናን ዝኽእል ቃል ኣለና መንፈስ ኣለና ብቃሉን ብመንፈሱን ተኣሳሲርና ክንዓቢ ንኽእል ኢና ኣብ መንጎና ግን ከኣሳስር ዘይብልና እንተደኣ ዘይብልና ግን ክንዓቢ ንኽእል ኢና ካልኣይ ጥቕሲ ክንብበልኩም እየ እዚ ካልኣይ ጥቕሲ ከዓ ኣብ ቀዳማይ ጴጥሮስ 2 ካብ 4 ክሳብ 5 እዚ ከዓ ንዑ ኣፀቢቑ ዘራጉደልና እዩ እንታይ ይብለና ንስኻትኩም እውን ከም ህያዋን ኣእማን ኮይንኩም ኣብቲ ኢየሱስ ክርስቶስ ኣብ ኣምላኽ ቅቡል ዝኾነ መንፈሳዊ መስዋእቲ ከተቕርቡ ንቅዱስ ክህነት ዝኸውን መንፈሳዊ ቤት እንታይ ግበሩ ተሃነጹ መንፈሳዊ ቤት እንታይ ግበሩ ተሃነጹ ናይ ንቅዱስ ክህነት ንኣምላኽ ዝኸውን መንፈሳዊ ቤት ክንህነጽ ኣለና ሰብ ትፈልጡ ዲኹም ንሓደ ዝህነጽ ሰብ በይኑ ዝህነጽ ነገር የለን ኣነ ንስኻትኩምን ብሓንሳእ ክንከውን ከለና ኢና ክንተኣሳሰር ክንህነጽን ክንለጋገብን ንኽእል እሱ ከዓ ቅዱስ መንፈሳዊ ቤት ንኣምላኽ ባህ ዘብሎ ቤት ክኾነና ዝኽእል ማለት እዩ ኣብ ቀዳይ ነገስት 6:7 ከዓ እታ ቤት መቅደስ ንጉስ ሰለሞን ክሰርሓ ከሎ ሓደ ጥቕሲ ደስ ዝብለካ ጥቕሲ እታ ቤት ክስራሕ ከላ ከዓ ኣብቲ ተኳዕተላ ብእተዳለወ ኣእማን ተሰርሐት ኢሉ ክትስራሕ ከላኻ ሞደሻ ኮነ ምሳር ኮነ ወይ ዝኾነ ኣቕሓ ሓፂን ኣብታ ቤት እንታይ ገበረን ኣይተሰምዐን ስለዚ ጽቡቕ ገይሩ ዝተጸርበ ኣእማን ኣሎ እቲ ጽቡቕ ገይሩ ዝተጸርበ ኣእማን ኣብቲ ዝተኳዕተሉ ቦታ ተዳሊ ዝመጽእ ናብታ ቤት ምስ መጽእ ከዓ ናሕድሕዱ እንታይ ገብር ነይሩ እታ ቤት ክስራሕ ከላ እናተኣሳሰረ እታ ቤት ከዓ ናብ መፈጸምታ በፂሓ ኣነ ንስኻትኩምን ከዓ እንታይ ኢና መንፈሳዊ ቤት ኢና ፊልጵ 2:19 ከዓ ነዚ ሓሳብ እዚ ጽቡቕ ገይሩ የራጉደልና ኣብቲ ብዘሎት ስጋ ጅማትን መፈላለዮ ብሓደ ተጋጢሙ ብምዕባይ ኣምላኽ ዝዓበየሉ መን ዝዓበየሉ ብላ ኣሎ 2:19 ኣብ ብዘሎት ስጋ ብጅማትን ብመፈላለዮን ብሓደ ተገጣጢሙ ብምዕባይ መን ዝዓበየሉ ሽዑ ኣምላኽ ዝዓበየሉ ኣነ ንስኻትኩምን ክንገጣጠምን ከለና ክንዓቢ ከለና መን ይዝዓቢ ኣምላኽ ይዓቢ ስለዚ እንታይ ክንገብር ከድልየና እዩ ናብ ሓደ ክንመጽእ ሕጂ ምልስ ሲልና ናብታ ናይ ዓንቶይ ጥቕሲ ክወስደኩም እየ ናብታ ናይ ኤፌሶን ዘላ ጥቕሲ ብዘሎት ስጋ ብደገፍቲ መለጋገቢኡ እናተተሓሓዘን እናተኣሳሰረን ብመጠን እቲ ነንኽፍሉ ዝተመደበሉ ኣብቲ ዝተመደብካሉ ወይ ከዓ ኣብቲ ኣምላኽ ክትህልዎ ዝግባኣካ ቦታ ባይዞይ ኣብ ቤተ ክርስቲያን ኮይንካ ከም ድሌትካ ምንባር የለን ከምኡ እንተደኣ ተማሂርና እቶም ዝማሃሩና ጌጋ ኣለው ናብ ጌጋ መገዲ ከዓ ወስዱና ኣለው ከም ቃል ኣምላኽ ወይ ከዓ ብመገዲ ናይ እግዚኣብሔር ቃል ኮይንና ኢኻ ትመላለስ ከተገልግል ተለካ ከም ቃሉ ጌርካ ተገልግል ክትወፅእ ክትኣቱ ተለካ ከዓ ከም ቃሉ ኮይንካ ከዓ ተገልግል ማለት ስለዚ ኣብቲ ክትህልዎ ዝግባኣኩም በቲ ነንኽፍሉ ዝተመደበሉ እዩ ዝብለና ዘሎ ኣብቲ ክትህልዎ ኣብቲ ክትህልዎ ዝግባኣኩም ክፍሊ ክትህሉ ኣብኡ ከዓ ተኣሳሲርኩምን ተለጋጊብኩምን ክትዓብዩ ወይ ከዓ ክንዓቢ ማለት እዩ ንርሰያዊ ኢንክሉድ ገይረ ማለት እዩ ጎይታ ዝደልየና ናይ ምዕባይ መግለፂ እዚ እዩ ማለት እዩ ስለዚ ክንዓቢ እንተደኣ ኮይና እንታይ ንብል ኣለና ክንተኣሳሰር ክንለጋገብ ኣለና ንብል ኣለና
هذه بخلت نجار مع باير كفين لنا مسرة إفيسون معرف 4 قداماي نقالو بفقري طيب بمقبر بمسعب نقالو حيسكا خم دليت كان مخان زي كونس نقالو أبلاي كنجبرلو نخيل فقري مالتي بفقري نقالو بمحز مالتي تخلاي كا نحد حدنا انتي بمقبر بملققابن بمتأسسارن مع باي شعو كاب كريستوس يركب لنا نذا نحكي بفقر مسعب تبل حنت تقسخن ببلكمي قداماي بطرس معرف حدا تقسي 20 كلتن 20 سلستن بهياون نزل عالم بزنبرن كاب قال املخ كاب زطف زري كاب زي طف زر انبر كاب طفاي زري ايكونكمن كم بحدش اتولدكم نحقنا تعززكم جبزنا بزي بالله فقر حوات نفسهم تايقبروا أطري بنصوح لبون نحد حدكم بحكي تفاقروا لازم نقالوا بفقري انت خنجبرو اب نحد حدنا ابلاي كنجبرو زي نا اغزابير فقادن نا اغزابير حسابني مالتي اب رابعي نريو نطبخا اب رابعي كنملسو زلنا ويكا اب زي صحف زي كملسلنا زخل قال كانتايو اب تحتمن ويكا مسمن كويناينا نعبي سعو اب تصحف انتاي يلو قليصلنا له اب تي افيسون نوعنا نريو سلازلنا مالتي دقيمه خم ببلكم مو تحسب كطرنا فلنا كلاتنا ناب حبرت امنت ناب فلطت ود املاخ ناب اخول سباي ناب لكع ملات بصحنا كريستوس كسعنا بصح نتوم قدوسان نتغبر اغلغلوت نمهات سغا كريستوس ملوات من تخونو يلو نسو قاليوم هواريات قاليوم دمان نبيات قاليوم كأونجيلاوان قاليومون قاسوتن ممهرانن كونو هذا هجي بمجدي زم اوفيسس زم حموش اوفيسس ابيلنا ينا نعب مالتي زم نبيات هواريات ممهران قاسوت وانجيلاوان اللوم زلو بمجدو ما بيلنا الصم بؤم ويكا بزي ما بيلنا تخنجبر نخل كنعب نخل مال ناب حدا خمصونا زخلو اب بيت كريستيان اب حبرت ناب حدا خمصونا زخلو ازي امم جن ابز حدا حتو يمصكا بقمه حقኛ ነቢያት ንፈልጦም بقمه حقኛ ሐዋርያት ንፈልጦም بقمه حقኛ መማህራንን ጓሶቱን ንፈልጦም ዝብል حسب اب رئسي መጸካ ኦኬ ክንሕብር ተኮይናስ بقمه قناعات الله ونفلتهم نخل بزعبا النبيات كزارب كله اب ماتيوس معرف شو عت تقسي نتهم حسوت نبيات تقسي 10 حموش تخزارب كله نتهم حسوت نبيات بمنتي يخون كتلليوم يلوم زلو بفريهم حكي كاب ويني بلس قنت اباي كل هذه بفريهم تاخد قبروهم يخم كتلليوم يخم كمون انتيام أفكار تقصخري أو خلو سسوعتي لهم كأجلسهم على نظام نبيات مالتي نيرئسهم كي كخبرئسهم عن كيدهم زنبيو إيو خايلو تزاريب له أبزداق معرف 10 سلسة أما أخلك نبي ويحلام حلم تتسيو بزحت امرتخا أنت جبرة نبزيت فلتهم أمالخ تخا نخيد انت بلكا نز حلامي ويك أزنبي تاي تقبره أي تسمعها حجي حقኛ نبي ويكا حقኛ حلامي كم فلتون نخل نفتنا بحقي نا እግዚአብሔር ጎደና ናብ ቃል ኣምላኽ ቢሉ ይዝእትወካ ويكا نقال أملاخ درع زخانه صقعنا ቃል ኣምላኽ ይዝኸውን ካብ ቃል ኣምላኽ ሓሊፉ ويكا ካብ حق ሓሊፉ ብዙሕ ትእምርትን ተኣምራትን ብዘይ ገድስ ክገብር ይኽእል እሞ ከዓ ትእምርትን ተኣምራትን ከዓ ኣገዳሲ ወይከዓ ዝንበየ ከዓ ኣኩሬት ክኸውን ይኽእል ግን እንታይ ይብሎ زحلام حلمزي انتهي يخون كما أخلك يرحق له الجزء بهير قال يتصور له مالت موت كا يموت كا تبهل تتصحيف له فذي نب أملاخ يقربنا اللوديم وكا هيوتين هيوتكمن نب أملاخ زقربنا سبات انت داخوينهم مزوم سبات زيهم حبرت كنجبر أقداسي مالت بزعبا هواريت توم حكينا هواريت كزارب كله خا أبقى لايك أورنتوس معرف عسرت حدا نزوم حقኛ نزوم حسوت حوارات كم تجيرو قال يتصوم له كلاي كورنتوس 11
كاب 13 كمزي يبلنا كمزياتهم زبلوا سبات كا هواريات حاسوت زتبرو عيتي رئسهم نهواريات كريستوس زمسلو يوم سيطان كوا نرأسو نملأخ برهان يمسلي مو ازي اقرمن ايو سلازي خا اتوم اقلقلتي نرأسهم اقلقلت تصدقي انت امسلو عبي نجر ايكونن موداتهم جنا كم قبرم خون ايو هجي انت يدلي زلهو انت يابزي زتبرو عيتي تقبرتي الصوم زي كونس زي نصوم زمسلو سبات يميلو مالو هجي مزيهم كحبرت كهلونا خا صبق ايكون اذا قالوا يزبلنا زلو اني كنكون زلكم زلو قالوا كن كنولنا له زخنا حواريا يخون قالوا مس قالوا السماع هيك زي تبر عياي نرؤس خوينو زغلغل انت دا خوينو مزيهم كحبرت كنجبر اب تحتيهم كنا تمهيرنا خا كنعبي ناغزيابير فقادي رابعي كا ممهران سالساي يغريتا سالساي كا ممهرانيم اب تحت كما يزبلوا ممهرانينا كنمهر زغبانا هيكا كم ازي امم ازم مينستري ازم حموش هم اب تحتيهم كنا نخنعب اما محبر كوين ناس بمقدومينا ناب حدا انفت بحد علامه كنكيد نقل نبل زلنا ازم ممهران كا انت يلولو اب قدام بيطرس معرف كل تطقس حدا ازا حدا حساب قليص لنا له كدا بيتروس معرف كلته سوري كالاي بيتروس جناخ نبيت حسوت اما اكل نبيت حسوت دما اما اكل اتهزبي تنسيهم نبرو كمو خا اما اكلكم ممهران حسوت كتنسيهم نبرسهم قلتو طفات نامصو دما كسعنت التشايطهم غويتا اكوا زخدو يوم نساتهم ناي طفات مفللاي اصليهم كئتو يوم اما اكلكا مفللاي زمصو انت دا خوينم كا مزيم حبرت كجبر ايتخلني نمنتاي بيتي كريستيان ويكا حبرت ويكا غويتا انت تجبر انت باهلتي ايتمقلن تباهل تصحفي كريستوس حدي مفللاي زمصو ممهران مفللاي زمصو احوات مزيام حبرت نجبر عين خيلنينا كن نب حدا انفت بحدا علامه زوسدنا تخينم كن افتحتيهم تماهرنا كنعب كن اذنا اغزابير فقادي مالتي بزع غواسوت كزارب كلوخا مس غزي متان خيد ابي يوحنس بعل عصب غواسا يلولو تبعل عصب جنا غواسا سلازي كونه تناباجيعون زي طريتو سلازخونا تخلا مزمص غديفون انتي زغبر يزلنا غديفون يزهدم بعل عصبي تحياي غواسا جن انتايو نهيوتو بجي اباجيعو انتي زغبر زحلفا ابزخونه غزين بوتان اغاطامن انتي زغبر نتنز دخما واغا زخفل نتنز تحللا واغا زخفل غواسا تدا خوينو جن اب تحت زيوم تماهيركا ويكا كتعبي نا اغزابير فقادي مالتي اما وداتا تحسابي تقلل كبللكم مو زين نمحزكا اخطعمكم انتينا نبل زلنا املاخ مقد قالو بمقد حبرت غيرو ناب منتاي غصو خعبينا دللو ناب اخول سباي ناب بصحنا ناب نعو ناب مفلاط ناب يونيتي اوف فيز ويكا ناب حبرت امنت كاتونا يدللو ግን ነዚ ፍጽሙ ኸዓ እንታይ ገይሮም ናብ ሓደ ዕላማ ክወስዱና ዝኽእሉ ኣሕዋት ኣሓትካ ኣለዉ ኣብ ቤተ ክርስቲያን ዘለዉ ማለት እዩ እዚኦም ከዓ እንታዮም እቲ ዕዮ ናይ ወንጌላውያን መማህራን ጓሶት ሃዋርያትን መማህራንን ዝሓዙ ኣብ ትሕቲኦም ኮይንና ከዓ እንታይ ክንገብር ናብ ሓደ ዕላማ ክንከይድ ጎይታ ይደልየና ኣሎ ንኽንዓቢ ግን ክልተ ዓበይቲ ነጥብታት የድልያና ኢልና ኣለና ቀዳማይ ንሓቂ بفقر خنسعب تخلايكا اب اكل سغا كريستوس هالينا نحدحدنا كنتاساسر حدا نجر كنجركم نحدحدنا تزيت تحايزنا انت دا زيت اساسيرنا تخنجبراي نخلنينا نابزم اربعه ناي عبيت درجاتات كنبصحي نخلنينا نحدحدنا كنتاساسر كلنا طراينا نامنتاي كنمص ناب حبرت امنت بعلوكو كنجرنا خلوكو نحدحدكا بحدا مجدي بحدا علامة بحدا فلتت بحدا قال أبيلكا مخد هذي ناو جتنا نكريستوس نام مفلات جتنا كنكيد انت دا أخينو زنا جرزي يدلين نامالتي قويتا بارخكم
اسكي حدا دقيقة وي كلتا دقيقة زخون كنصلينا أملاخ نلبين نلبخومن كدالو نقالو زخون لبي نقالو زئزاز لبي زوسنة زجأكنة لبي قالو نمئزازينا نقول زلنا نخلا أيكونن هو قال كخمو يخون اللي نزب اللب مالتي اسكا قويتا نلبي عدالو كمتي نلب قدوسان زنقاقحكا زدقفكا نلبيك عدالو قال እግዚአብሔር نلبي إياسو وديهو صادق انتاي ገበሮ አንቆሖ ይዝብለና ስለዚህ ጎይታ ንልበይ አንቀሐዮ ንልበይ አዳልዎ ጸጋ ኃይለ ሃበኒ ከእዘዘካ አስከንበሎ ነካለና ስለ ቃልካ ስለት ዘይ ነገር ውበትካ ክብርና ዓኻ ይኹን ቃልካ አባይ አባሕዋተይ 33 ሳሚ ትኽፈሪ ከምቲ ንስኻ ትደልዮ ኮይኑኻ ክበቁል ንጽልይ ኣለና እግዚአብሔር ንቃልካ بمسمع بمردة قبل بنا بمحدار نبزوحات كنسألوا له خنكل كدقفنا نصلي لنا كلون دحريت زغوتنا حيلنا زبلع كاب صقا كاب عبيت زترفنا زبله بودخا بيسوس كريستوسم بزمشت زي كابانا اخر حق لمنك لنا دابي ربنا زغبا زي بعبيت نزغبا زي بقالك اختبارخو نلمنك لنا እግዚአብሔር بحدا مقدي نحدا علامة خنقعز نسخة منفسكا بزي قباية زختلقون نصلي لنا ቅዱስ ሰማያዊ አምላኽና ኣብዚ ቦታ ዘኽርከቡ ዝግብኦም ንዘይ ኣለዉ ኣብዘዘ ኣለዎ በቲ ኩነታት ግዜ ቦታ ዘይድርቱ መንፈስካ ጌርካ ክትበጽሖም ልምነካ ኣለና እግዚአብሔር አቦ ንዝሐመሙ ፈውስ ክትከውን እግዚአብሔር ተስፋ ንዝቆረጹ ንዝተሐለሉ ንስኻ ኣብዘዘ ኣለዎ ንልቦም ክትዛረብ ንጽልይ ኣለና እግዚአብሔር ኩነታትን ግዜን ንዓኻ ኣይድርተካኒ بذا ساعة زيا بودخا بيسوس كريستوس حيل قدوسان زبلع تسفا زقرص أوروماي زبل نسخ ترحقون لمنك هلنا نايت علمات السرارحة قبرت علمات كله أبا أمره خوينو زعي فلتأت بودخا بيسوس كريستوس كفرس لمنك هلنا يا بير بزق زيزي أما أخلنا ترخيبك الكاس لازم هركنا دقيبنا نمسكنك هلنا كبر السخاوسد بودخا بيسوس كريستوس آمين